او یارالی باشی آلدی اوره‌یینین، منه باخ، منه باخ. اوره‌یینین باشینا اللری اسدی. دئدی: «بابا،» دئدی، «بابا، سن فقط بیر نظر ائیله، اوتاغیم گؤر هارادیر. اؤپورم من سنی، سن اؤپمه، دوداغین یارادیر.» یارالی، یارالی بابا. دور آیاغا، قوی سنی گؤرسونلر. اولا بیلر؟ هه، او. دور آیاغا، دؤن اوزا، سنی گؤرسون بونلار. او گؤزلرینین یاشینا جانیم قوربان. رقیه بوندان چوخ اوشاغیدیر. نئجه‌سه ساله عاشیقی من اوخشادیم اوشاقلارا. اوشاق مگر باخا بیلر قانا باتان دوداقلارا؟ سلام او راه شامیده تیکان باتان آیاقلارا. دئدی: «بابا، قولوما باخ، اوزومه باخ، قولاغیما باخ.» بابا، ساربان ووردو منی. اوخشاسین، اوندان بترین دئیه‌جه‌یم. هامیزا باخیب اوخویام. ایندی اوخشادیم. دَینده سیلی منه اود توتوب اوزوم یاندی. ائله خیال ائله‌دی، اوز گؤزوم ال اولاندی. بابا، او ظالمین الی قدرتلی، من اؤزوم خسته. قولاغیمی توت دا، ائشیتمه. ائشیدیرسن؟ باشیم گیجلدی، ییخیلدیم یئره، اوزو اوسته. باش دده. آی بابا، آی بابا، آی. نه اولاجاق؟ یارالی بابا، یارالی بابا، یارالی بابا. بیر دنه آقای زارعی منه رباعی یوللاییب. قرآن حقی من آقای زارعینی هئچ گؤرمه‌میشم. الان باخ، بورادا اولسا تانیمارام. روبرو گلسه تانیمارام. آمما گؤر نه یازیب. دئدی: «بابا، منی ووران کیشی دئییل.» نه اولار؟ الهامیدیر کی، اوره‌یینی شکستیر دا. «بابا، منی ووران کیشی دئییل، کیشی اولسایدی، یتیم اوشاغی ائله وورماز.» قولاق آس، قولاق آس، گؤر نه یازیب. «بابا، او مرد نبود، کوهی از آهن بود. آدم که نبود، او خود اهریمن بود. آن کس که مرا زد...» قومدا قیامت ائله‌دی بو. واریدیلار. «او مرد نبود، کوهی از آهن بود. آدم که نبود، او خود اهریمن بود.» بونو بیر دنه 3 یاشیندا قیزدیر یا، من یوخ. «آن کس که مرا زد، به خدا بابا جان، اندازهٔ چکمه‌هاش قد من بود.» بابا، من اونون چکمه‌سی بویدا ایدیم.